اسلام عليڪم مان آهيان علي رضا مان آهيان ليمو نالو آهيان لوٽو لانتي. سو اڄ مان مان ئي ٿو ڳالهايان اڄ پاڻ شروعات ڪيو آهي ته معنيٰ هي I D ٿا ڏسون سر منصور چانڊيو صاحب الله سائين وڏي حياتي ڏيس سو ان جي I D check ٿا ڪيون ته هي بادشاهه پاڻ ٻڌو آهي ته معنيٰ وڏو نالو اٿس ڏسون ڪري ڇا ٿو I D ۾ ڇا اٿس هوندو ته گند پر هل ڏسون. تون چوندو آ منهنجي علائقي ۾ حڪومت منهنجي هلندي آ اها ڀل ٿي جنهن ڏينهن اسان جو هوندو. ڇا ٿو چئي؟ ڇيتو علائقي ۾ پير رکيو مئي ته ڇيڻي ۾ ڀرجي پوندئي. ايئن ورڊ ڪهڙا يوز ٿو ڪري هو تون چوندو آ تنهنجي علائقي ۾ تنهنجي حڪومت باقي بابي جو هلندو هن جو علائقو ته هن جو هلندو نه هي ورڊ يوز ٿو ڪري. ٿيو ته خبر پئجي ويندئي. علائقو تنهنجو هوندو پر حڪومت اسان جي هلندي. هٿيار تنهنجا هوندا جن کي. يقين ڪيو هي اهي ماڻهو ته جيڪي پنهنجي تڪ ۾ 17 ووٽ به نه کڻندا آهن ۽ ڳالهيون ڪندا آهن ته پورو پيپلز پارٽي اسان جي ڪري چڙهيو آهي. هاڻي هن کي ڇا چوان مان اڳتي هلو هي ٻيو ٿا ڏسون ٻيو ٻيو. ٿيو سنگاساڻي درواڻن وارو پڇ اسان کي ڇڏڻ وارن کان. دوستي ڪندين ته تنهنجي لاء هر وقت خوشين جا انبار هوندا، اگر دشمني ڪندين ته تنهنجي لاء هر وقت اوزار تيار هوندا. ڇا مطلب ڇا خوشين هاڻي جا. هي هي 18 پلس ناهي هي 18 پلس ناهي ته دوستي ڪندي ته اوزار تيار هوندا نه اهي ناهن اهي ناهن باقي ٻڌايان ٿو اهو انهن کي چوندا آهن 18 پلس آهن هاڻي هي ٽوپي پائي به توهان کي 18 پلس ڪانٽينٽ ڏيکاري ٿو سمجهو نٿا بس رڳو ڪمينٽ پڙهون ٿورو ڪمينٽ پڙهندو مان اڄ مان ڪمينٽ پڙهندو مان ڪمينٽ ڏسو ڪمينٽ ڇا آهي رجب باد جاکراڻي ته وري 17 گل ڏنا اٿس هيٺيان هڪڙو ٻيو دوست آهي سنگ ڏيڻ لاء تيار اٿس اهي ڪمينٽ آهن هڪڙي دل ڏنو اٿس هڪڙي دل ڏنو اٿس مان هجان ته انهي دل ڏيڻ واري کي وري بندوق ڏيان وري رجب آڱوٺو ڏيکاريو ٻيو ته ڇڏي ڏي هڪڙي ڇوري ته وري فوٽو موڪليو اٿس ڏس هي حالت آ اسان جي هي فوٽو موڪليو اٿس لونڊي باز آ ڇا ڀلا رجب ته بابا 17 ڪمينٽ ڪري ڇڏيا اٿس. 17 ۾ دل ڏني اٿس. هڪڙي لکيو اٿس ته اسان لا به ٺاهيو. بيٽري کي ڇا ٿيو ٿي ڏسي ٿو. بيٽري هلي پئي هلي هلي ٿو نه ڪنٽينيو ها ڪنٽينيو ڪيو. هڪڙو وري لکي ٿو اسان کي به ٺاهي ڏي مان جو به ڪارو منهن ڪيو. بي بي هڪڙو چئي ٿو ته الله پاڪ جلدي دماغي توازن صحيح ڪندو. انهي کي به مڙئي چڱو چئي ٿو. صحيح لکيو آمين آمين. ذوالفقار مگي صاحب چئي ٿو ته ڪجهه الله ڪندو رحم ايندو تو تي علاج جو فرق پوندو. ٿريشر سڄو ڏينهن جهاز لڳو پيو آهي. واهه ڙي واهه بالا جي تنهنجو ڪمينٽ. هلو اڳتي. الله اٿو اسان جي روزي بند ڪرڻ وارو. توهان جي ٽڪ ٽاڪ بند ڪيو ته ڇا ٿي پيو. چوي نواب جکراڻي اسان ته خانداني نواب خانداني آهيون نواب وي آ پي نه. اين لڳائي به ٽڪ ٽاڪ هلائينداسين وي پي اين لڳائي به. مان ٿو چوان ٻيو ته ڇڏ شهرين کي ڇڏ اسان جي ڳوٺ وارن ڇورن کي به خبر آ ته وي پي اين لڳائي ڇا ڏسبو آ. اسان جي ڳوٺ وارن ڇورن کي به خبر آ. اهي ڪهڙا خانداني ماڻهو آهن جيڪي وي پي اين هلائيندا آهن. تون هلائيندو آهين نه؟ مان هلائيندو هن جي خاندان جو مونکي خبر ئي ناهي ڪهڙو اٿس. ته خانداني ماڻهو ڪيئن ٿا هلائين وي پي اين بابا وي پي اين تي هلندو آهي صحيح ڳالهه آهي ٽرپل ايڪس هلندا آهن ته اهي هڪ خانداني ماڻهو هاڻ معنيٰ اهي ڏسڻ وارا خانداني هن جو I D اٿئي هن تي.